میچ نی مروی، میچ چو ایوڑا ہے۔ ملا ثناء اللہ، میچ پوزیشن تو وہاں پہ گراؤنڈ۔ میچ پوزیشن ایوڑا ہے۔ بلوچ فٹبال کلب 2، باتیل یونائیٹڈ، استاد ابوبکر زیانی ٹیم 0۔ استاد دو برات لیبی، عبید اور رضوان۔ آؤ۔ چاچے لیبا چارگے برازت۔ پرویز خدا داد کہ آئیا 1500 روپے کٹتگ۔ مولانا سعید کپتان مرچی۔ بقایا جلیل عثمان 500 روپے وام کرے۔ جرسی نمبر 21 یوسف، جرسی نمبر 21 یوسف، یوسف، یوسف پاس کھلاڑی واسطہ نے ماما ریاض، جرسی نمبر 2، مامے پاس، سراج، کپتان آپ بلوچ فٹبال کلب، یہ پاس، نجیب، نجیب، نجیب پاس۔ شاہ زمان دل مراد، شاہ زمان، جرسی نمبر 18، شاہ زمان پاس، ماما ریاض، جرسی نمبر 2، ماما، ماما پاس کھلاڑی واسطہ سمیر۔ زاہد صالح، زاہد نفیس کریم، نفیس، جرسی نمبر 16، نفیس، نفیس پاس کھلاڑی واسطہ مروان، شاہ زمان اور یاسر، شاہ زمان اور یاسر، یاسر، شاہ زمان، شاہ زمان، یاسر۔ میں مانا بندو، دل تئی جولا کے منتوار۔ رحیم لال، امید، عارف۔ شامو بال کو۔ بھئی میں کمنٹیٹر واسطہ دعا بکنے، اللہ پاک اشاں شفا بداں، اے بیایاں، ما اکیلے آں۔ باندا سئے میچ آں، باید یکی بیائے، یکی کراچی ءَ وش نہ، یکی ہم گوادر ءَ وش نہ، یا شپے منا گتے تے مگو بلکہ ما فائنل ءَ باں۔ دیوار روان۔ اوہو، برابر کوشش۔ بلے عبداللہ ناز ءِ مشک کے۔ عبداللہ ناز، واجہ تعلق چا سربندر اچی، یک شریں اسپورٹ دوستیں سنگتے، شریں کھلاڑی، شریں شخصیت۔ حاجی بابو سلمان، محمد جان۔ مسئلہ وتی شوٹ جا۔ بال، مسئلہ نہیں۔ ڈی ایف اے گوادر یوٹیوب چینل، عبدالشکور۔ دیما روان۔ گاڑی واسطہ۔ ماشاءاللہ، ہلکا ہلکا بشیں اور مری موسم ہے۔ اور بیگے ماشاءاللہ، اللہ نیکیں رحمت۔ صحیح طرح ہونا دیجیے۔ دو بدے کاکا۔ چینجز۔ قید رہ گئی، کارڈ مار پیدر۔ سیانکو عمل درائے گی، طاہر و ذاکر۔ ورزش گروپ ءَ مرچی نو گول وارتا ایم ایم جی ءِ دیما۔ پنچ گول داتا مجیب ءَ۔ پیارے سرا مجیب گڈگ۔